1,75,000 یعنی سی یعنی دے بخستونی پٹاخنا ڈمنا ڈلونا دھماکنا اور چسنا ڈانا سوما انہیں خرچے بے سندی زید کن یعنی گا بیت پی زید کن افسوس میں نگا گندے زیستے سام سے ڈانگ حریب بت جہالت گیسٹ ہوس کنے بک بسے میں نے جو چھلسنگ بسے چام سے یعنی سی غنائی کا یعنی دی مقدس وصلت پہ یعنی سی شروع بت جہالت انیون تربیت چھولنے کوئی میں یوں خاندانوں میں دیکھنے میں آتا ہے واللہ شادی حال کنے نو سجائی بسنا نامحرم کنی سامن لکھوں سے سجائی بس جگہ اللہ اکبر دے وصلت پچی کی دے نطفو منتقل سو بھی دے ضرب پو بھی سو بھی دے نطفو بھی حالت پچی کی اور دے اشیبہ وہ سی انتقال بس پہ دے نسل پچی بھی دے بینو اگر چی طہارت مننا دے بینو اگر دکلہ مننا دے بینو اگر اسلامی رنگ مننا دے بینو اگر محمد نا آل محمد رنگ میں رمزے مننا رنا دے نسل پو آیت پہ اٹیک کنے نا چک پو یوین یعنی یہ کلچر پو یعنی یہ فرحنگ پو نابود بسے یعنی یہ دی نسل کنے خلل کیوں سے آئندہ دی مقدس سرزمین بلتستان کھتی لگ لگ خیر بیت پی دو یعنی صرف معصوم یعنی پنے میں نے بھی نا یو چوک کنی کھا ذرات کھا اٹیک بس دے تو آنگن دے مناجات کن دے لے پھونو جھانگی سی اتا اپون کھا اپو جو مہدی شانا بواہ درشانا یعنی اخون رزانا دے اخون کن عبد الرحیم نا دے سے دے علماء کن نا اخون کن کا سلام پہلے جو امیر المومنین پیغمبری سی دستور من بھنچی یا علی یہ نانو اگر بخمو اہنارنا فخلعنا علیک یعنی کوئی کامو کاموین ہاں تربیت پر سمدر اس کے سنا شو بوشنا بیانا دیو یہ بولین دیو یہ بالکل بیکارین یہ سوچ پو تربیت پو آغاز بخستو نہیں کنا آغاز وصلت ہی کنا سام سے خرافات جد محرم نا محرم لگیم سے جو ہاں دوسرے منگنی جو دے منگنی دن پاتا دوسرے واٹس اپ ٹیننگ آئی لو یو دل کن کلتاس شام من دو کلتاس بیچاس گاما بیس دیکھنے وصلت بیس تاتے وصلت پہ نو پھر نسل پچیونو حرام طریقی کا آتامو نظرت یہ دے دی منگنی رجحان پسکیو بس بمون اب شو آیا منا خدا چک رسول چک من یا جاگلا نکاح زر باقری سے نفادت بس جو خرافات جو انہیں نسل کامین اس ترین دی چیز کل ختم بیار گسپین سادہ جہیش چک اتا میمو غرف شو سنا روز پا کٹت بھی سنا بمو جنمی نانتا دو لنگا تے تنظیم شو تنظیم انو 28 نکاتی نا یہاں تکرار بت نا ذرا اگر جو شکھن کن یہ تنگی رہ شکایت بس نا امائدین دبا نا تھارمی نا تراپی آغا دیو وہ شکفین لقبس کل چاہاں سے لقبنگ اس کو ایکا جنہی دی مجلس پہ تربیت اولادین مسلمین ننون اس مابین رم سم لقبہ بلند بسر لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین چھن لتربیت گوئی من دیکھنے زیرت شنابیوس لدیور رسم مبیوس حسینی مجلس پر رسم مبیوس آشورا رسم مبیوس رسم یعنی سی آشوری خم لسوں سے یعنی دیکھنا یرین و انقلاب کیوں سے معاشرین و انقلاب کیوں سے یعنی یہ نم کو کردار پو امی اختینیت پی وحلا امو حیائی کا امو غیب اللہ شنامہ بیا امو سی جناب لی زید زچس پا حرام شبہات انہ دون لقبہ لینے دے بھی بال امی بال عمے پھامے تھن بھی کھنا دے آداب کن چچو من میں آداب پو حضور بس تحارت ہی کھا ہاں جو پاک پازی پاکیزی کا درود چیتا میں خدا کے قسم دی چیز کنی رعایت بسے شو باہر اون سے خود سارے حافظ قرآن مسون آ رہنا دنیا یدن یانگی گوشتل پھر قیامت لے یدن یانگا پیغمبر سامن اللہ خدا کی قسم یعنی دی چیزات کنی تینو اولادی جنین پہ کا دب کا تاثیر وائی پی آپریشن بیانا کھوسی جناب علی یا ملوک چکی ترانے ضرب شروع بس عجاب یعنی مثلا یعنی شوٹ پا پھری بلتی ممیومی کھو بلتی کا بلتی ترانے چیزیس ضرب ندی رب سون پھر سائنسدان کن ساسی بکھونی کلے سچ بین سون جو چی سون ہے آئے کھوئے زبانی نا مادری زبانی نا اپو بسپنو کھونی زبانی نا چانس میں
Schad von den Koses. Stellen kann man nicht koskes bi bangika. Koskes bi bangika. Kwe gos मासियत कार दूंगा मैं कोई नक्श हुए दोसे जमहूरी इस्लामी ईरान ने नु चुनसे तकिया चिगों से और हमारा पता है दे तकिया बेनु कुरान फिर बसे यानी दे बेनु चुनसे कुरानी सिस्टम जक्सियत ये फ्रू देख हसियल्स यहाँ बटन पुतास दे बेनु यानी नहीब आवाज़ का सुरीली आवाज़ का कुरान पकुले तिलावत बेंदुगत दे फ्रू देख हल्तोर नित्ता से हाँ ये बदल्ला बीबिंग बदल्ला ده قرآن په قرآن بیبین اهل بیت معارف بیبین یونه ده فرو معاشره نه هنه چی میگو چی میل دنیا ولت سیانسی نه فرو دی تر تربیت من آیت الله مرعشی فقط آن ولت نه فرو دی تر نه عزومت پا من فی نه چرو کامل رسول فی نه سیل که یاد پاهل رعایت بس فی خدا را نی مسلمون ککفونون جونی رعایت بین خصوصا یعنی حاسد شادی بیاه کنی دورنو جوننو اب دے بھی اثر کو سچی کا جنین پہ کا دے بچہ بھی کا اب عزیزان محترم دینی یہاں پیغام چیزے ہوت یعنی ناسی نسل انسانیت قتل بینیو دے قتل پہ سے یعنی مجتہدین کنی ایدنگ دیکھا مسائل چکزنے نگا ایک بیرک تامن انشاءاللہ آگے مجلس کو نگا تے ادامہ من زرچہ چلچینیو دو چن آیا سکت جنین جائز نمیں حاجو سکت جنین دوسرے ٹکت آمد جو ایک دم سو سے شفا زائب آیت پو نطفو ٹھیرائی کو پدونو چی بن نبی اس دو ٹھیرائی کو مچک دے بکچ آمد جو بھی سسٹم کرنا لیکن نطفہ ٹھیرنے کے بعد دو زائب آیت پو اصلاً ابداً جائز میں تا اگر چیدے نطفو زائب اسنا حمل سو فی با اللہ امو بیسنا رنا استروفیو فی با اللہ دونی مراحلیت نطفی کھنے کھرے مزغی کھنے کھرے علقی کھنے کھرے زاب جلا کوئنو روح او سے کوئی سک او بھی کھنا اور خلقت تام کامل گوئے منی دیو الگ دیا یود دو ڈاکٹری بیس یا امو بیس یا عطا بیس گاما مجرب گاما سی تو اگر شکل صورت دن پھی بالا یعنی سی اگر ہڈیل دن پھی بالا کو یعنی سکت بسنا لنا 420 مسقال یعنی سی دیامین اگر ممیز نہ لنا حس کے قیامت شکل یرق جیمی کا حق الناس کا یود پین نادرین ضروری سمجھو سا تربیت اولاتی یا ضمن ضربیت پو پس نطفہ ٹھہرائی گو پر دنوں کا اگر یہاں گاب زوستی دہ حسابی علقائن دہ حسابی اور جنین سو سے روح کوئن اوسر نہ رہنا دہ حسابی یہاں سے دیمین میں پو یہ گردن کا واجب بس دینے کو بھن نسا من نسا نئی کا فرسین دیکھ نظر بیتو بس ازاداران حسین دینی حالت سمجھوں چار دوشین تھامت چاہ یانگی شموف شامت چاہ یانگی سی خزور مرسی کلمت چاہ یانگی سی یورما بیامت دی مرحب